جو ٻئي منهنجي گهر مان نڪرو. تون منهنجو ڀاء آهين. ڪونه آهيان تنهنجو ڀاء. توکي پڙهائي مون وڏو ڪيو. تو پڙهايو؟ اڙي مان ڄمندي ڄام هوس، هن معتبر پڙهايو. ڄمندي ڄام هوس ۽ اتان تون ملڪت کڻي آئين. ڇو ڪونه هئي؟ ڪهڙي ملڪت هئي؟ هل هاڻي هل، تري منهنجي اکين جي اڳيان هل. چڱي طرح ڳالهاء، بابي جي اڳيان گهٽ وڌ نه ڳالهاء، مان جو. هل او پتاشا. ڪو نه وينداسين. جيء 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 ڀوتار. اڙي هنن جو سامان کڻي هينئر ئي گهر مان ڪڍين. اجهو اجهو منهنجي ڪر. سائين ڪونه وينداسين. ڪيئن ڪونه ويندو، توهان جو پيء به ويندو. اڌ ڏي اسان کي. اڙي ڇا جو. اڙي هي وٺ. هل. هي وٺ پنهنجي ڪوڙا کڻ. نڪرو. اسان توکي ڪونه ڇڏينداسين. هلو هلو. اڙي نڪرو اڙي نٿا. ٿيلها ڏين. اڙي هلو نٿا هلو. چاچا ڏسي رهندو سائين مان ڏسي رهندو هل سائين. تون. مان حساب ڪتاب وٺندو سائين چاچا. هي حساب وٺندو هل. واهه جو ڪم ٿي ويو نه. ڪيئن ٿو ڀانئين؟ اصل مون چيومئي نه منهنجي ڳالهه 100% صحيح آ. اڙي تو جهڙا نوڪر جنهن وٽ به هوندا انهن جا گهر آباد هوندا. ڀوتار جيڪڏهن مان توهان کي اها خوش خبري نه ٻڌايان ها ته توهان جو نالو ته مٽيء ۾ ملي وڃي ها. ملڪيت تي قبضو پيا ڪن. حالت ڏس. ٺيڪ آ هاڻي توکي پارتو ڏئي مان هلائيندو. بس ٺيڪ آ تون گهٻراء نه. چيو ڪونه هئم ته ڪڙو ڪڙي کان ڌار نه ڪيومان ته پوء مان شيطان جو پٽ ئي ڪونه آهيان. اسلام عليڪم چاچا گڻ خان. وعليڪم السلام. ٻيو خبر چار خير ته آهي سامان کڻي کنيو اٿو ڪيڏانهن تياري آ؟ ابا سومر ڪهڙا حال احوال ٿو پڇين. پنهنجي ڀاء کي پڙهائي نوڪري ڏياريمانس وڏو ماڻهو ڪيومانس اسان کي گهر مان ڪڍي ڇڏيائين. هاڻي وڃون ٿا اسان جو الله مالڪ آ. او چاچا اها ته اسان کي به خبر آهي سڄي محنت تنهنجي ڇل آ. الله ڀلائي ڪندو. اهو سٺو ڪونه ٿيو. الله ڪندو الله توهان سان ساڻي ٿيندو. بس بابا تون به ٻچو هين دعا ڪجانء. الله ڀلائي ڪندو. ماشاءالله سومر خان ماشاءالله. ڀوتار اڄ ڏاڍا ڀلي خوش پيا لڳو. اڙي پتاشا توکي خبر ئي ڪانهي ڪا. مان جي جڏهن وهي هئي نه. ها ها. هيرا منڊي گهمڻ ويو هوس. هيرا منڊي. لاهور. اتي شمشاد ڊانس پئي ڪئي. هاء هاء شمشاد شمشاد هئي.